ካርማዬ ቀይ ባህር ቤቴ ጀግንነት ውርሴ ያባታቴ እንዴ ምን ያልካ ቀይ ባህሪ ቤቴ ወለዴ ዘውረስኒ እንዴ አንተም ሁሉ ቅሩብ ትንሽ ሕፍረት የለም ትንሽ ሕፍረት የለም አንድ ነገር እናገራለሁ አንተ ቀይ ባህሪ ትፈልጋለህ ሁሉም ትፈልጉም አለኩም ዘይናትካ ምፍላግ ተዚያት ከብደኛ بتقرينا عيفلتني تسمعوا وترجمكم زينات كان مدلاي لا تكيدس إنك كفتنا يمود أتبع محارينا أنت كي بحر تبلال أبي وأباي تمت على قباش قبل إطوا أعتك حلمي كان دزي كي بحر يني كحلمي تبارا برو حلمي قونجو أيدلم